Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Wassalamantihin rer adni channel. Damantin wa idin salami. Hortumahan mi ugu baran hortum fantin. So hadi ahasustina video ha idin katagay oo alaha wan arsanaya arinta hadalkaas ay ugu dambeeyso maan. So hadartan arsigii baan wada Maxamed Saciid aan rabaa inaan ka arsado. Waxa sameynaya horta video gaana waxa lagu aaraya adni channel. Infant adna lagu aaroya. Horta arinta mi idin ka dha macnaheedu mi idin ka hor dacay ma fahanteen so waxaas dhigona aniga iyo aan Cabdiraxmaan aan maanta radku Maxamed Saciid gudku aanu u jirtaa Ilaah gudbaadiyo kabka kab naga weena gashinuna horta marka waxa way runo gashinayna saaxib wana deeqay kabta weenta saaxib kab iyo weena aan ma fahanteen waa Arsenal muddo badan lagu fikiray arintan horta tadoobari waa hadda lagu fikiray macnaha tadoobari ninkaan ani waxa adey calaaqad oo bicnaha dagaal buuq isku bilaabayna anagu isla joogno waas ogeyn markaas hadda waxa sameeyna marka ninkaana waxa dhahay saaxib miyahe anagu isla fadhina waaya misada u diray waxa dhahay saaxib nin dagaal ila rawi iska dhiga cabal way caayi soma wadwal saaxib horta ku waxa sheekada inaas caayni ahayn waa saacayni waa soo baxnay aniga gooni soo baxay adiga gooni soo baxay anoo halabnaani aimkii leebnaa hey misinku ana soo qabtay leebnaa anina waa fugno soo marka hadartani meedika hor dhaceen wili sida hor u sheegney macnaha hadartan waxeena sugay waxay u moodaan inaa isdagaaloon ma fahantay inaa isdagaaloon ay u moodaan loon ma fahantay inaa isdagaaloon ay u moodaan soo blank ba soo baxney gaariga soo qaadanay jaf asoosiina horta hadartan waxa joognaa DR Kusid supermarket meeshan waayaan supermarket ka joognaa wax baa la iibinayaayo wuxuu yahay ilaaha ugu ma fahantay waad inta seena marka iibino taas nala socda bas inta kalena video ku arkaysin sheekab malaga gaaro maxaa salaama horta asxaabe waxa joognaa saa hore idin ku sheegney meeshan waay DR Kusid na feeri wi xiray am fahantay arinta baasha way dheeraanusa soo adna hadda wacay haddii arkoosin adna rabaa inaa weydiiyo inaa baha wixii inta aad ka rabni ma aragtay inuu xaafada taalay in kale xamal la aday halo adna halo عندنا بعشا معناها هوشي والسوف اللي مفانت وأفولي باش سفي عن بيبقى سعوتا مفانت حدر تاني وحاجوقنا قريقا وهوستيسا ماشي وحاكين وقادني وحرينيا هاي بي إنا كله قوقنا نمربني حاستان يار بعشا ويالا سوامان حافظة ها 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 أوكي هاي وجدين أصحابي هوشي دك واي حافظة اللي هلي صبح حافظة سكركينا هاي عندنا محلالة walaa waa bayaabna ninkii yar oo ana waa amfantay asxaabta maanta walaa gashana wili badad waa weena ila jiro waxa way hada saam oo si dabahareen wili waxyaala badan ku si tala jirnaa amfantay insha Allah nala saar waxa ay dilin oo arinto la gaari inoo ku dilor biyaa isku waa waca suuq markaa صحافة ضدك ما كل علل أيه ما هذا علاك إنسان. أنا. أمين إيه وها كل علل لأ هاي إيه فلوجة. إيوه. إيه فلوجة. فلوجة. قريقة إيه ما هذا إيش كنت قالوا إيه صحاف بوخ قريقة دن. عاكم بوخ. يا. قريقة معك صدنا. ما هاك عبد الرحمن إيه ما هذا أمين أكتب إيه ما هذا دنا. عايز دي لانا اسكداف مها ولا لو كان الله تنيا لي جيب لنا ماشي اي ماو سوق ور ورسو صحاف وها مو ما دي ولا لو وها هو ما ولا يس يس باش يكون صعطا قول كي يجيب لك ابد دوم معاه صحاف سوق علي هذا ها تو ايه برك هاي سكرت إزدقال أنا إزدقال مين أنا دي هتي مين رهنا قشينا هاي مين لهان كوستا مين لهان قشينا كاميرا نقرب هاي كاميرا نقرب هاي كاميرا نقرب هاي كاميرا نقرب
هلا ماشي عم سعيد انا يا محمد محمد ما اوغي اني اني مكان فلوجي وحاك العلي لا هاي ايو امين محمد بوني كان اي دغال ادير بان اي وحان كوغا ولا لو بسكورت كهوسة تاواسو قرية ادا ما هي هاي كاميرا خير كاميرا بدل كاميرا بدل كاميرا بدل كاميرا لا حتى سالب عليه برميسوي هلو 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 كينا لأن جروجان كينا إسكلاف عليه. محمد ما اوغي اني اني مكان فلوجي وحاك العلي لا هاي ايو امين محمد بوني كان اي دغال ادير بان اي وحان كوغا ولا لو بسكورت كهوسة تاواسو قرية اصحابي مشيك في لو فلها اللي دي شايا حان تكجرو برنو انت اي تالك يا جماعة مشيك مشيك كدعا مشيك مشيك كدعا مشيك تو كدعا اتما مشيك كدعا مشيك كدعا مشيك كدعا أصحابته هو شخص طويل، كراست ولد الجمع. بس قصة يا. بس قصة. هيقدم مرة سارة مرة سارة. شو كاميرا ده مرة سارة. مرة ده عم بيخري عم فهمتي. لكن شو لا. وحير. هاي يقول التوسس لو جرايا اصحاب يقول التوسي ويا له لكن والله كان فير عندي مثل بشكل اما تاني انا راس وخادي اصاب كوكوهوني الى لا انسان بتخسن قولي ليش كنت قال عمال حتى أنا خصل كين المخلي مني إني اللي أرو يا أكو ده سوي أصحاب حمل أركونين اصحاب احمر كوسي فيديو بدي كاش مال يدي كاني محاسبني ولا صراحه ما شاء الله حلو ولا انسان لا سوى دهو وا
هل خوف بلانك استاجنا كان هرتوا على الأركو يا سان. والله فيرا وقد سيفا عارف سيفا ما هو لدي وقد بها فيرا وقد انت والله فيرا وين انا جاي ما هي هم اللي كسبتين؟
هاي من كان هو ما له كم
بلاي وحو هذا حمص عيد بلصدة قد داري بلان بيجي وحوها كي صرع وشو كي صرع خلوك شو صعب ما كان دم الإنسان اللي هو قوي ترفع عليه يا سيكو أنا أوكي بدأ قال قام ولا يا بنية وحكستك سوروبي ناكت وين الدمبو ناكت وين الدمبو شعب خلوا خلوا كذي هاي حمد شيء هاي فرش بروح ولا عبيد حمد كل شيء هل في روح حد زعوم ما في فاتح هذا كنا مبرر ليه دور الله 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 أبو بروح له هذا العسل لو دمبنتي مع ليني هل يلعبوا أنا واحد ليه ماني فيديو أنا قال كرتاج إذا كان دقني وأخبتي ماني شيء يعني داي هذه لا يتحال وح والباص ميسا أنا كان وح على وحار وح على وحار ناس مين أنا فندي بران كواس ميسا أنا كان أقوم سمين أتقي كقدر نقوم سوسم والله ما رأي لا إيمان منك بر يبي يسمين بر هذا أقوم سمين بلا مرد مين بر أقوم سمين وحيا لا خلا أقوم سوسم والله يا كرار تأكله والله جانتي ذا جاريس إيش هذا يلح فيديو فيديو يلح نادم انا اطلع من دار المقطع مدة قال لي صاحب افر فير ما تريني يا افر فير وحده شيك كلا دي شيك توكل على وين اقصى لابتوب المخلب محمد سعيد رير ادنى دي اتين مارت ادنى تيم دي اتين محمد سعيد مارت سوقوا لايك مارت تمام كون لجيرسي كومنتي يس خلاص هذه تمام كون لجيرسي برانك لما لو علنا يس تمام كون لجيرسي ها برانك لما لو بيعليها هذول اوكي هاي هل يلا هاي بر هاي يلا وعشيره والله وعشيره قلت لك قلت لك يا مجد والله انا خلوه هذه اه باشني قول لي سيكو انا قلت روحوا على بس روح لا Hey, hey, Blashka. Marco, I'll see you in a second. Yes. Hold me close till I get up. Time is barely on our side.